اصلیں جیڑہ چیاں، آنی مات و پتانی گوما کوآرڈینیشن چونیں، استاد ءِ و آئی ءِ ذمہ واری چیاں، و اے معاملات ءَ ما بحث و تران کنیں۔ شرپدار، ما دو مہمان کہ آ ہمے فیلڈ ءَ گوں تعلق داراں و ما لوٹائینتگاں۔ مئے اولی مہمان ایں شہزاد احمد بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منتوار واجہ۔ طبیعت جوڑے، خیر وشے؟ شہزاد احمد ءِ تعلق چہ کیچ ءَ ایں و وت ہم سینئر ٹیچر ایں، استاد ایں و ہمے وڑا نبشتہ کارے ہم ہستیں، سماجی کاراں گوں ہواریں گوں۔ آئی ءَ ہمے موضوع ءِ سرا بحث و تران کنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے واجہ کلیم اللہ بلوچ صاحب ساڑی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منتوار واجہ۔ طبیعت جوڑے؟ شکر۔ کلیم اللہ چہ بنیادی طور ءَ ریڈیو پاکستان کوئٹہ پروڈیوسر ایں، بلے سماجی کار و علمی کاراں گوں ہمگرنچیں گوں وت ہم استاد ءِ جہت ءَ وتی ذمہ واری پورا کتگ، ما واجہ گیشیں جست پرس کنیں۔ شہزاد، بندات تئی نیمگا رویں۔ نودربرانی اہمیت، آہانی وانگ، آہانی جیڑہ باز ہم۔ تو چی سرپد بے کہ اول ایش کہ نودربر، اسٹوڈنٹ، چچو آئی ءِ حیثیت است پہ قوم ءِ واسطہ، پہ ملک ءِ واسطہ، پہ علاقہ ءِ واسطہ، پدا ما آہانی جیڑہانی بابت ءَ گپ جنیں۔ باز منتوار آں واجہ زاہد صاحب، تو موقع دات۔ بنداتی گپ اے ڈولائیں کہ تو گپ جت کہ تعلیم ءِ ارزشت، آئی ءِ اہمیت کہ قوم کسے ءَ تعلیم ءَ بغیر ترقی نہ کنت۔ جی واجہ۔ تو ما اگاں ایشی ءَ گوں تئی سوال ءَ گوں ما بجوڑیناں اے گپ ءَ، گڑا ما اے گوشاں کہ ما وہدے گوشاں کہ علم ءَ بغیر قوم ترقی نہ کنت، گڑا مئے اے گپ ءِ مول ءُ مراد چی ایں؟ جی۔ اے گپ ءَ گوشگ ءَ ما روچی بر چنچو رندا ہر مردم ءِ دپ ءَ اشکنیں۔ جی۔ آئی ءِ مقصد، آئی ءِ مطلب ایش ایں اے گپ ءِ گوشگ ءِ، آ تعلیم ءِ ما گپ ءَ نہ ایں کہ یک مردمے وانیت تو یک نوکری ءُ روزگارے گیت۔ جی۔ قوم ءَ را ہما تعلیم آئی ءَ را دیما برت کن یا آئی ءِ ترقی ءِ سبب جوڑ بوت کن کہ آ تعلیم یک ریسرچ ءِ حد تک بروت ءُ سر بہ بی۔ جی واجہ۔ ایجوکیشن بہ بی یا تعلیم کہ ما آئی ءَ را گوشاں وانگ، آ وہدے کہ ریسرچ ءِ حد تک کہ رو سر بی، تحقیق ءِ، پٹ ءُ پول ءِ، گڑا چودا چہ نوکیں چیز پیداک بی، جی واجہ۔ نوکیں سوچ پیداک بی، نوکیں فکر ءُ فلسفہ پیداک بی، نوکیں سائنسی آلات پیداک باں، جوڑ باں۔ جی۔ ایشی ءَ چہ آ قوم اے وڑ ترقی کن کہ آ دنیا ءَ را پروڈکٹ دیگا ایں۔ جی واجہ۔ وتی تحقیق ءِ، وتی وانگ ءُ زانگ ءِ نتیجہ آئی ءَ یک نوکیں چیزے پیداک کو۔ جی۔ اور مرچی دنیا ءِ توکا، مارکیٹ ءِ توکا وتی واسطہ یک مقامے پیداک کو اور دنیا ءَ را یک نوکیں چیزے دات کہ دنیا ءَ را آئی ضرورت ءَ۔ جی۔ ایشی چے بی کہ آ ملک معاشی طور ءَ بھی ترقی کن کہ آئی ءِ شر کتگیں، جوڑ بوتگیں پروڈکٹ دنیا ءِ کونا کونا رواں۔ آئی ءِ علم بھی کستے روگا ایں اور آئی ءِ ہمراہی ءَ آئی ءَ را مالی فائدہ بھی رسگا ایں۔ جی۔ تو ما کہ وہدے گوشاں کہ چاگرد کستے آ علم ءِ وجہ چہ ترقی کا، ایشی توکا ہچ شک نیست، لیکن ما اے بچاراں کہ مئے کرا علم ءِ جند ءِ جو مفہومی آئی ءِ ما جو مقصد ءِ معنی ءِ ما آئی ءَ را چے وڑا سرپد بیں۔ جی، جی۔ تو منی نزدیک ءَ اے گپ بالکل صحیح ہے کہ نودربر کستیں آ یک چاگرد ءِ توکا کستیں آئی دیمروی ءِ توکا بنکی آہانی یک کردارے۔ جی۔ لیکن ایش انت کہ آہانی علم ءُ آہانی زانت کستیں آ ہما وہد تک کہ پٹ ءُ پول ءِ حد تک کہ رو سر بی، ہاں۔ نوں گڑا ما امید داشت کناں کہ اے نودربر وتی علم ءِ ذریعہ چی ءُ چاگرد ءِ تہا یک نوکیں چیزے پیداک کنت۔ جی۔ تو علم ءِ کستے یک آخری یک جو رزلٹ، یک جو نتیجہ ہے، آ ہمیں شکل ءَ کستے دیما کہ کیت گڑا آ علم کستے شریں علم۔ باز جوان۔ جی شرپدار، بحث ءُ تران بوگا انت، باز جوانیں حیال تاں شہزادے، نودربرانی وانگی ءُ چاگردی جیڑہ۔ تو اے بابت ءَ ما زانگ لوٹیں کہ بھئی نودربرانی استیں مسئلہ خاص کر بلوچستان ءِ حوالہ چی ہاں ءُ نودربر وانگ ءُ علم ءِ نیاما دیما ہم روگا ہاں، لائبریری ءِ توکا نشتگاں، مختلف ایگزام ءِ تیاری کنگا ہاں ءُ بازیں جیڑہانی باوجود، مسئلہانی باوجود بلے کار کنگا ہاں، وتی وانگا یک ٹارگیٹ یک رہادگ۔ جی کلیم صاحب، تو وت ہم اے معاملاتاں، سماجی معاملاتاں سرپد ئے۔ نودربرانی وانگی ءُ چاگردی جیڑہ باز آں، بلے اہمیں نقطہ تئی خیال ءَ چے بوت کناں نودربراں، مئے خاص کر بلوچستان ءِ حوالہ ءَ ءُ مکران ءَ ما اگاں بچاریں، نودربرانی اہم ترین جیڑہ چے بوت کناں؟ زاہد صاحب، چونیا اے جدید دور ءِ توکا، انوگیں حالاتانی توکا، شکر الحمدللہ کہ مئے بلوچستان ءِ توکا یا کہ مکران ءِ جو اے حصہ یا اے ہند استاں، گوستگیں 10 سال ءِ نسبت ءَ چہ ما بچاراں، انو مارا باز بہتری، گہتری، دیمروی کیت ایں۔ جی۔ چنچو ما اسٹوڈنٹ، چنچو نودربر گنداں کہ آ ایکسس کنگا ہاں مختلفیں ملکانی توکا روگ ءِ وانگ ءِ واسطہ یا پاکستان ءِ توکا مزنیں کالج، یونیورسٹی، ہائر ایجوکیشن ءِ واسطہ آن ہستاں۔ ایشی ءَ چہ ابید انوگیں اے 10 سال یا 15 سال ءِ درمیان ءَ ما گنداں کہ خاص کر بلوچستان یا مئے مکران ڈویژن کہ اے ایریا ءِ مردم ہستاں، ادا ایجوکیشن ءِ گرپ ہمچو دیما برز اتکا کہ ہر سال ما گندیں ٹی سی ایس و سی ایس ایس ءِ وڑیں ایگزام بنتیں۔ جی۔ ضرور نہ کجا نہ کجا لیول یا مئے اسٹوڈنٹ یا مئے علاقہ ءِ نودربر یا نوجوان طبقہ اے ایگزام ءَ کمپیٹ کناں و باز شریں وڑیا دیما کاہاں۔ جی۔ چونیا انوگیں جدید دورانی توکا کہ ایجوکیشن ءِ مختلفیں ٹیکنیکس جو نیا نوکیں ٹیکنالوجیز دنیا ءِ توکا ڈیولپ بوگا ایں، من سمجھی کہ بلوچستان ءِ توکا اے چیزانی ہما ایکسس نودربرانا اے ٹیکنالوجی یا نوکیں شعبہ ءِ توکا کم ایں۔ جی۔ ایشانی یک مزنیں جیڑہ اے اسٹوڈنٹان بوت کن۔ حالانکہ اے دور ءِ توکا کہ گوستگیں 10، 15 سال ءِ نسبت ءَ ما گندیں انٹرنیٹ ءِ آگا چہ رند مئے اسٹوڈنٹانا، مئے طالب علم چونکہ تو گوشے کہ بچار مرچانا لائبریری آباداں، لائبریری توکا مزنیں تعدادی ءَ اسٹوڈنٹ مردم نندگ ءِ جاگہ نیست ایں، جاگہ نیست ایں، ہمچو بازاں۔ ہاں۔ پدا ایشی ءَ یک مستریں یک ایڈوانٹیج است کہ جدید دور ءِ توکا انٹرنیٹ ءِ وجہ چہ ہر یک اسٹوڈنٹ را ایکسس است ایں دنیا ءِ مختلفیں مستریں نہ چہ مستریں لائبریری ءِ توکا۔ اگر ہم مئے بلوچستان توکا انچیں کورسانی کتابانی شارٹیج است ایں۔ من وت بوتگاں، من وتی گونڈوانی واسطہ ہماہاں کہ کتاب لکھتگ داتگ، من پوریں کوئٹہ پٹتا لوٹتا منا نہ ملتگاں۔ ہاں۔ بلے ایشی کہ دومی آپشن یا ہمے استعمال کتا کہ شما ایکسس کت کنے کہ اودا شما انٹرنیٹ تھرو، یا کہ آہانی توکا مختلفیں سائٹس کہ استاں یا کہ وہاں آہانی توکا لائبریریز استاں، اودا شما ایکسس کت کنے، دیت کنے۔ یک چیز اس کہ ہما ایکسس آف فیسلٹیز یک مزنیں جیڑہ کہ انچیں پسماندگیں دمگ استاں، آہاں دودا انٹرنیٹ ایکسس نیستیں، جی۔ یا کہ انچیں بلوچستانی مختلف شہر استاں، اودا آل کوالٹی آ لیول کتاب آہاں دست نہ کپاں۔ انچیں مئے علاقہ دم سٹیز استاں، اودا ہم اے پیمیں لائبریری نیستیں۔ چیزے علاقہ کہ مزنیں مزنیں مئے شہر استاں، اودا اگاں لائبریری جوڑ بوتگاں، گورنمنٹ تھرو آ یا پرائیویٹ تھرو آ، تو اودا تو بچار واقعی بقول تیگا کہ نندگا جاگہ نیستیں، انچو مردم او بو واہگ داراں۔ بلے انچیں جاگہ و دمگ استاں کہ اودا تنیگتی اے بنیادی ہما کہ سہولیات استاں، آہاں میسر نیستاں۔ جی۔ دومی ایش کہ اسٹوڈنٹانی مستریں یک جیڑہ ایش کہ من وت آبزرو کتا چارتا ہے کہ گونڈیں نوکیں نسلان توکا گوں انٹریکشن کتا، من چارتا ٹائم تو دیاں وانگارا وتی، بلے دومی ایشانی یک انچیں تو اسٹوڈنٹ گوں گپ بجاں، آ ہر وقت انچو ترا بزی گندگا کاں جیسے کہ دنیا جہان کار کنیں، حالانکہ گندگا بیچارہ ہچ نہ کنگا۔ ہاں۔ مصروفیات ایشانی بلے انچیں مصروفیات ہیں کہ آ ہچ معنی نہ داراں۔ معنی نہ داراں۔ جی، جی۔ تو اے وڑیں جیڑہ استاں کہ ایشاناں ٹیکل کنگ، ہینڈل کنگ بہ بی یا گائیڈ لائن کنگ بہ بی یا انچیں مینٹور بہ بی اسٹوڈنٹانا اے لینا چہ آہاں یک ایجوکیشن یک ٹریک سرا بیاراں، منی ہیالا اے وڑیں جی۔ گامگیج کنگ بہ بیتیں تو باز جوان۔ بہتر بوت کت کن۔ باز جوان۔ جی شرپداراں، اسٹوڈنٹانی نودربرانی کنگ بلوچستان ءِ جیڑہ تو باز بوت کناں، لائبریری کمی استیں، موٹیویشن دیوک نیستیں، مطلب ہاں سیکنڈ دیوک علم ءِ حوالہ، مطلب آ حساب ءَ نیستیں کہ بوگی۔ مروچی ہم بازیں دیمروی باوجود بلے انگا تو کمی وتی جاگہ استم۔ کریئر کونسلنگ ءِ حوالہ کار بوگا آ حساب ءَ نہ کہ بوگی۔ تو لازم مات پت ہم آوڑا وانندہ نہ ہم، بلے پدا بھی یک حب واہگے نو نودربراں زیادہ بوتا کہ غریباں، نیزگاراں، اڑ و جنجالانی باز آں، بلے انگا وانگ ءِ نیمگا آہانی دلگوش استیں، آہگ لوٹاں سٹیانی توکا۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ چاگردی جیڑہ تئی خیال ءَ چی بوت کناں و پدا ما آئی علمی جیڑہ ءِ نیمگا رویں۔ تو اے بابت ءَ بگوش کہ مئے بلوچستان ءِ و خاص کر مکران ءِ حوالہ گپ جنیں، چاگردی جیڑہ مئے نودربریں چی ہم؟ چاگردی جیڑہ بچار تئی آ ہوں انڈائریکٹلی تعلیم ءِ گوما جڑتگ انت۔ مئے یک تربیت ءِ کہ عملی بھی ما گوشاں، سوشلائزیشن ءِ عمل، یک انسانی، ہر انسانی یک سوشلائزیشن ءِ پروسیس ءَ چہ گوزی۔ جی۔ آئی توکا تعلیمی ادارہ ہوں کاہاں، فیملی ادارہ، لوگ ادارہ بھی کیتے، بلے گپ ایش کہ طالب علم ءِ واسطہ یا نودربر ءِ واسطہ یا کجام بھی یک نوجوان ءِ واسطہ منی ہیال ءَ آ صحبت یا آئی ہما سوسائٹی کہ ہما سنگتانی کہ سرکل ہیں، ہاں۔ اے ما اٹنے بچارتا مئے مشاہدہ ءِ توکا، مئے وتی ذاتی تجربہ ءِ توکا بھی اتکگ کہ ہما وڑیں سنگت و سوسائٹی کہ یک گونڈوے پہ وتا اسکول ءِ تہا، کالج ءِ تہا، یونیورسٹی ءِ تہا کہ داری، آہستہ آہستہ آئی ءَ چی اثر زوری۔ جی۔ انسان یا تو متاثر کن یا متاثر بی۔ تو دوئیں یک اے رولاں کستیں آ نودربر ادا کن۔ تو ایشی مطلب ایشی کہ سماج ءِ توکا ہر وڑے یک رویہ ءِ کہ آ رواج گی یک طور طریقہ ہے، آ وڑی نہ وڑی اسٹوڈنٹ ءَ را متاثر کنت۔ جی۔ تو مئے کرا یک سماجی رویہ، مسئلہ جیڑہ است، ما یک بجوڑیناں گوں وتی رویہ گوں نفسیات گوں ما، ما گنداں کہ مئے کرا مرچی باندا نودربر کہ استیں آ سک باز وترا کمپیئر کناں، وترا گوں دگر مردمانی گوں موازنہ کناں کہ آئی ادا سر بوتا، ما ادا سر نہ بوتگاں۔ اے یک قسمے نفسیاتی مسئلہ ہے، بلے ایشی ءِ ہوں تعلق گوں مئے چاگرد ءِ گوں ہے۔ جی۔ تو بازیں چہ نودربراں وانگ ءَ شر، باز محنت کناں، بلے ما گنداں زند ءِ پڑ ءَ پشتا کپتگاں، پرچا کہ آ صحیح وھد ءَ صحیح فیصلہ کت نہ کناں، جیسا تو گوشگا ات کہ کیریئر کونسلنگ۔ ترقی یافتہ ملکاں توکا ہر ادارہ توکا وتی کیریئر کونسلنگ وتی یونٹ استاں، اودا آناں سمجھائیناں اسٹوڈنٹانی مزاج و طبیعت و مطابق۔ جی۔ لیکن مئے کرا اے چیز نیستی، مئے کرا دروئیں کار آئی ٹیچر ءَ را کنگی ایں کلاس توکا، کلاس ءَ چہ ڈن، دومی آئی پیرنٹ و سیمی آئی ہما سرکل ءَ کہ آ نندیت تو پاد کے اودے چہ کستے آ کستے۔ بلے اے سوچ کستے انوں، نوکیں کہ سروے بوگا، نوکیں کہ پٹ و پول مردم کنگا، انوں مئے ڈسٹرکٹ تربت ءَ بھی یک پروگرامے بوتگا کہ نوجوانانی نفسیاتی مسئلہانی حوالہ۔ تو ما دیستگ ات کہ بازیں انچیں مسئلہ دیما اتکا نوجوانانی کہ آہانی تعلق چاگرد ءِ گوما بوتگاں، بلے آ پدا نوجوانانی، نودربرانی ہما کیریئر ءَ را متاثر کنگا۔ ہاں۔ مثال کے طور پر ما بچاریں کہ ما مرچی انچو کہ کلیم اللہ صاحب گپا کہ ہر کس کسے وانگا آئی کوشش ہمیش انت کہ ما یک پی سی ایس اور سی ایس ایس و یک انچیں یک امتحانے پاس بکناں۔ جی۔ اگر میں یہ امتحان پاس نہ کت تو ایشی مطلب ایشی کہ من ناکامیں مردمے ہاں۔ جی۔ پرچہ کہ سوسائٹی کرائٹیریا سیٹ کتا، ہاں۔ آئی مطابق کہ اگر تو فلاں امتحان پاس نہ کو گڑا تو ترا چہ نابود ترین مردم نہیں۔ حالانکہ تعلیم پڑے توکا نوکی ریسرچ ہمیں گوشیت کہ ہچ چیز، ہچ مردم دنیا توکا نابود و نالائق نہیں۔ ہر مطلب مردم قدرت وتی آئی ءَ وڑے نہ وڑے صلاحیت صلاحیت است۔ ہر کسی وتی یک لرننگ انٹیلیجنس ہے۔ ہاں۔ ما اے وڑ کتا کہ ما بندات ءَ چہ بگر تا روچ مرچیگا یکیں پیٹرن مطابق اسٹوڈنٹ ءَ وانینگا۔ ہاں۔ نوں 20 گونڈو توکا 10 گونڈو فرض کا منی پیٹرن مطابق گپا سمجھی، بلے باقی دہیں گونڈوانی سکگے انٹیلیجنس دگرے۔ جی۔ بلے منی کرا فیسلیٹیشن نیست کہ ما یہ راوڑ اور پدا آ کمپیریزن بھی شکار ہے۔ ما گونڈو را بایدے اے بہ سمجھائیں نا، اے وڑ ایرا بسکارے نا، مئے چاگردے بھی بلائیں رول ہے، مات پتانی سنگتانی، کہ ہچ پروفیشن، ہچ شعبہ خراب نہیں، اگر تو لائق ہے۔ جی۔ اگر تو لائق ہے، تئی مارکیٹ ویلیو بھی استے اور ترا کستے بالکل مردم کستے دستان دلا کنا، بلے ایشی مطلب یہ نہیں کہ تو ایشی ما یک پیشہ یہ رمی، پیشہ منا قابل کا، منا عزت رسی۔ ہاں۔ اور ما گوشاں کہ ما فرض کا اگر پی سی ایس نہ کو، ما اگر فرض کا میڈیکل سیٹ نہ گپت، ما ناکامیں مردم، مئے کرا چنچو گونڈو کستے وتی زند ہلاس کتا۔ ہاں۔ ہمیں واسطہ کہ منی میڈیکل سیٹ نہ بوت۔ ہاں۔ منی کستے 100 نمبر توکا 85 پرچہ اتکگا، منی 95 نمبر پرچہ نہیں اتکگا۔ ایشی مطلب ایشی کہ چاگرد توکا ما یک انچیں یک ماحولے وتی بنائینتا نودربرانی واسطہ کہ آ ہمیں فیصلہ کتا کہ اگر من ڈاکٹری نہ بوتو، من بس ہچی نہ ہوں۔ جی۔ دنیا توکا ما گندگا ہاں چو نہیں۔ اگر یک چاگرد تہا لائقی موچی ہستیں، تو وتی کار واسطہ 2 گھنٹہ چکرے ہما موچی درگیجے۔ جی، جی۔ ہاں۔ ایشی مطلب ایشی کہ کارا آئی را عزت نہ داتا، آئی را لائقی عزت داتا کہ آ وتی کارا بہترین طریقہ کت کا۔ جی۔ ما گونڈوانا بایدے انچیں تربیت بدیے، انچیں تعلیم بدیے، وتی نصاب توکا باقاعدہ چیزا مان بکنے کہ کامیابیں مردم ہمائیں کہ ہر حالت توکا مقابلہ کنگو اور ہچ وڑا کستے آ وتی امیدا وتی حوصلہ ہلاس نہ کن۔ جی۔ لائقیں مردم آ نہیں کہ آ یک مخصوصی سیٹ یا یہ نگت گڑا بزن نو آ نالائق ہیں۔ ما چاہتا چنچو گونڈو ہم مئے کرا وتی وانگا چی مایوس با، اگر میڈیکل سیٹ نہ بی تو وانگا دا۔ بازا خودکشی کو۔ خودکشی کنا، سوسائڈ اٹیمپٹ کننتے۔ ایشی مطلب ایشی کہ مارا درسانا مل کر کے خاص طور پر ٹیچر اور والدین یا پت و مات کہ استاں، پیرنٹس کہ استاں، اور مئے چاگرد ہرچی کہ مئے سماجی ادارہ ہاں، آ باید یک انچیں ٹرینڈ ڈیولپ بکنا، یک انچیں سوچ را پروموٹ بکنا، انچو کہ تو گوشتگ کہ موٹیویشن کستیں بدیا، ما وت چونا کوشش کنا وتی ادارہ توکا وقتاً فوقتاً موٹیویٹو لیکچر۔ ادارہ نام چی وجہ؟ بوائز ماڈل اسکول تربت۔ اچھا، اسکول ہے۔ ما اودا، ہاں۔ ما اودا دگہ ادارہ توکا اگر من انوائٹ کنا، ما ایک دو ادارہ توکا دگہ شتگا، ما کوشش کتا کہ موٹیویٹ بکنا، مئے کرا قابل لائقیں شریں درست اسٹوڈنٹ شر۔ گپ ایشیں کہ مئے کرا سکین دیوک نیست۔ جی، جی۔ اور مئے کرا ای سوچ دیوک نہیں کہ بیٹا اگر تو فرض کن فلاں امتحان فیل بوتے، اور دگہ ہزار موقع تی واسطہ ہستیں کامیاب بوگے واسطہ۔ جی، جی۔ یہ ضروری وہ نہیں، ہو سکتا ہے تی توکا صلاحیت جند مان نہیں۔ ہاں۔ تو بلکن دگہ کارے بہتر کت کنے، بلے ما لہتیں سے چار پروفیشن وتی کرا سلیکٹ کتا۔ پدا بدبختی ایش انت کہ مئے نودربر وہدے کہ امتحانے اگاں فیل بی، چاگرد تہا کہ روت، آئی سرا عجیب و غریبیں مردم کمنٹ کناں، گپ جناں کہ تو و نالائکیں مردمے، فلانی پاس بوتا، تو فیل بوتا۔ رندا ما گندا دنیا ءِ توکا انچیں انچیں مردماں مردم شگان جتا، آ رندا دنیا ءِ کامیاب تریں مردم جوڑ بوتا۔ جی، جی۔ اور ما وتی نوجوانانا باید انچیں سوج و سر بکنیں کہ آ وتی حوصلہ ءَ، وتی ہمت ءَ ہچبر ہلاس مکن۔ آ مردمے کہ ہمت ہلاس بی، آ ہچ پڑے توکا کامیاب بوت نہ کن۔ ما ڈاکٹراں گنداں، انچیں ڈاکٹر است، شریں ڈاکٹر، انچیں ڈاکٹرانی کرا مردم نہ رواں، انچیں انجینئر استاں، آ مردم پٹن درگیجاں، انچیں انجینئر مردمانی پشتا کپتگاں، کساں جست نہ کن۔ جی۔ عزت کہ استیں، آ صرف لائکی ءِ، پیشہ ءِ نہ ایں۔ باز جوان۔ ما باید اے وڑ بسوچیں۔ باز گریٹ۔ جی شرف در، واجہ شہزاد اہمیں گپی ہے کہ قابلیت، لائقی لازمی۔ تو لازم اے درائیں چیز چا قدرت ءَ واقعی انسان ءَ ہر نودربر ءَ، اسٹوڈنٹ ءَ صلاحیت جتائیں جتائیں داتا۔ بلے اے صلاحیتانی چارگ و تپاسگ و آہاں ہما رہادگ کنگ، ہما شعبہ نیمگا۔ تو اے مئے کرا نیست ایں۔ باید مات و پت ءِ ذمہ واری بزورا، استاد مستریں ذمہ واری است ایں کہ آئی وڑیں ذمہ داری ہم چکانی نفسیات و آئی ٹیلنٹ ءَ چکاسگ و زانگ ءِ کوشش ءَ بکن تاکہ آ جوانیں نیمگ ءَ برواں۔ تو شرف داراں، اہم تریں شعبہانی روگ ءِ ہم مزنیں چانس استے، بلے اسٹوڈنٹ زمانگ ءِ حوالہ ءَ اگاں بچاریں، آہاں مالی مسئلہ ہم بوت کن۔ مطلب، باز انچیں مات و پتانی چکاں، غریبیں، نیزگاریں، تو لازم آ ونت نہ کناں۔ کلیم صاحب، تو وت ریڈیو ءَ بوتگے او خاص کر تربت ریڈیو ہم، کوئٹہ ریڈیو ءَ۔ جی۔ اسٹوڈنٹانی مئے بازیں انچیں بیوروکریٹ چہ ہمے ریڈیو ءَ چہ درتکاں، کسے نیوز کاسٹر بوتا، کسے کمپیئر بوتا۔ و تئی خدمات ہم استاں کہ تو بازیں اسٹوڈنٹے ایڈجسٹ کتا، وتی جاگہ داتاں، چہ غریبی بوتاں کہ آہانی یک وسیلہ ہی بوتا، ریڈیو ءَ کسانیں رقمے رستگی۔ و ایشی ہمراہی آئی ءَ اگر ٹرانسلیشن کتا یا نیوز ونتا یا کمپیئرنگ کتا، تو آئی ٹیلنٹ ہم دیما داتکا۔ جی۔ آئی ءَ بلوچی ہم ہیل کتا۔ تو اے بابت ءَ بوش کہ ریڈیو یک مزنیں حوالہ، اسٹوڈنٹاں خاص کر سپورٹ ہی کتا۔ تو اے معاملہ تا جی ہاں، مزار صاحب، ما کہ کوئٹہ اتکگاں، مزنیں ہرچی کہ مکران ڈویژن بوتا، کاران بوتا، نوشکی، چاگی، یعنی کہ مختلف ہمیں آفیسر گریڈ یا کہ بیوروکریٹ ٹائپ کہ مردم ہستاں، ایشانی گوما کدی کدی منی ملاقات بوتا۔ تو انٹروڈکشن ءَ چہ بعد کہ ما گوشتہ من ریڈیو آں، تو آ ہر یک کہ منا ہمے گپ گوشتگ بوتا کہ ما ہمدا کہ اسٹوڈنٹ بوتگاں، اسٹوڈنٹ دوران ءَ چچو ڈاکٹر مئے علاقہ ءَ بوتگاں، آہانی گوما کہ منی ملاقات بوتا، آ گوشتہ کہ مئے تو وانگ ءِ مستریں سپورٹ ریڈیو بوتا کہ ما اگاں صبح ونتا تو بیگاہ اتکا ریڈیو کار کتا، نیوز یا کمپیئرنگ پروگرام، تو یک یک بلائیں سپورٹے بوتا۔ تو ظاہر صاحب، اسٹوڈنٹانی واسطہ یک چیزے کہ جو لیکیج استا نا، آہانا فل کنگے یک مستریں ذریعہ ہمیشہ کہ اسٹوڈنٹ وانگ ءِ ساتھ ساتھ ءَ دومی شعبہ ہم یک اسکلز ڈیولپمنٹ ءِ نیمگا برواں۔ مرچی باندا مختلفیں ٹیکنالوجی ہستیں، آنی توکا ہم دسترس حاصل بکناں، آنی توکا ہم بکناں، وتی واسطہ وتی اسٹوڈنٹی ہم ونت کت کناں، ہنری ہم سکت کت کناں، و مستقبل وتی واسطہ دگہ یک سائیڈ جابے ہم درگیت کت کناں۔ جی۔ یک بلائیں لیکیج ہے، ایشانی ہم پر کنگ ءِ ضرورت ہے۔ تو ریڈیو اے معاملہ ہا ہرچی کہ بلوچستان ءِ دور دمگ ءَ، بل ریڈیو پاکستان اگاں کوئٹہ بوتا، دور دمگ ءَ کہ ہرچی اسٹوڈنٹ بوتا، ساریا یونیورسٹی اگاں بوتا، صرف مئے بلوچستان یونیورسٹی بوتا، باقی یہ کہ انوگی مئے سٹی ءَ لہتیں سالا چہ یونیورسٹی ہستاں۔ تو آ دورا مکران ڈویژن ءَ بغیر، چہ کاران، نوشکی چہ یا ژوبا چہ بغیر، ہر یک مخلوق کے لورلائی چہ اتکا بلوچستان یونیورسٹی ءَ، بی ایم سی بوتا۔ تو آہانی واسطہ کیپٹل کوئٹہ ہی یکیں وانگ ءِ ذریعہ بوتا۔ جی۔ تو اتکگاں آہانی دومی کار کنگ ءِ ذریعہ یک اسٹوڈنٹے ءَ را کہ کسے جاگہ ءَ کہ اپرچونٹی ضرورت بوتا، یا ریڈیو یا ٹی وی آہانی واسطہ یک مزنیں کمک کار یا مزنیں یک سہولت کاریں ادارہ جوڑ بوتا۔ پدا کانفیڈنس ڈیولپ بوتا، آہانی بیس بوتا۔ جی ہاؤ۔ پدا ریڈیو یا ٹی وی ایشی کار کنگ ءِ واسطہ ایشی کہ آہانا ہیلکاری سک باز سکی، آئی ءَ را لکھگ ءِ، اسکرپٹ رائٹنگ ءِ، آئی ءَ را سک باز ہنر داں، گپ جنگ ءِ، کمپیئرنگ کنگ ءِ طریقہ، یک کانفیڈنس، لیکچر دیگ، لیکچر دیگ۔ پدا اسٹوڈنٹ نی وتی مسئلہ و جیڑہ یک کمپیئر کہ وت اسٹوڈنٹ آ کہ مائیکروفون ءِ دیما نندی وتی مسئلہ بیان کن، آئی ءِ جندے توکا چچو اسکل ڈیولپ بیتیں۔ تو اے معاملہ کہ ریڈیو ریڈیو پاکستان کوئٹہ یک مزنیں کردارے بوتا، ہم اپریشیشن ہمے وڑا ریڈیو پاکستان تربت ہم مزنیں کردارے مزنیں بوتا۔ تربت ءِ جی ہو، اے معاملہ انوں مرچی باندا کہ تربت ءِ یونیورسٹی و میڈیکل کالجز استاں، مکران ءِ باقی جو ضلع استاں، آ علاقہ چہ مردم کاں تربت سٹی ءِ توکا اسٹے کناں، آنی واسطہ یک اپرچونٹی ءِ ذریعہ ہمیشی یکی تو ہیلکاری آنی بھی یا چیزیں سکھاں آنی، معلومات و زانت و میڈیا ءِ حوالہ چہ آنی یک شعوری ہم ڈیولپ بھی۔ دومی نیمگا چہ آناں گونڈکیں معاوضہ ہم رسی کہ آ وتی گزارہ کت کناں، وتی واسطہ کتابی و دومی چیزاں کت کناں۔ اے سب دومی تو ایجوکیشن اکیڈمک جو نصاب وانگاں تو ویل اینڈ گڈ، آنی تو لازمی ہے۔ بلے سیڈا کہ ہرچی کہ استاں اسپورٹس نیمگا چہ اسپورٹس چونکہ مزنیں صحت مندیں فیلڈ ہے، اودا ہم اسٹوڈنٹ لائف، اسٹوڈنٹ ٹائم ہمیشہ کیریئر بلڈ کنگے ٹائم بنیاد بیسک ہمیں لائف چہ اسٹارٹ بیتے کہ کجام فیلڈ ءَ روت واسطہ کیریئر جوڑ کنگ۔ اسٹوڈنٹ یک اسپورٹس مین جوڑ بوت کت کن، آئی ءِ بنیادی ایج ہمیش ایں۔ جی، یک دومی اسکلز کمپیوٹر و دومی نیمگا روتیں، آہاں سیکھی آئی ءِ ہم ایج ہمیش ایں۔ تو اے ایج توکا باز ما ہمے وڑی مردم دیستا کہ گورنمنٹ جاب گتا، یک شریں پوسٹی سرا اتکگاں، بلے پارٹ ٹائم ما چارتا کہ آئی ءَ ہما اسٹوڈنٹ دوران یک اسکل سکتا، آ نیمگا ہم شتا وتی نیمگا کاری کتا۔ باز تو ظاہر صاحب، اے چیز باز ضروری کہ اسٹوڈنٹ اے نیمگا ہم وتی حیالا گور بکنن گوں۔ جی واجہ۔ جی شرپداراں، انچو کہ واجہ کلیم اللہ در نصابی سرگرمی یک گامگیج استاں، آہانی سر زور دیگ۔